اچھا، ہک ٻی ڳالھ ہے ݙسیندن کہ ایندا جیڑھا سٹا ہے، سجھ دے پچھوں چندھاراں پھردے حقی۔ حال ہے، ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ ݙیہدے باس ہو، چنڳا بھلا سورج مکھی رہدا پئے۔ تے تہاکوں پاݨی وی ݙکھیندے سے کتھوں کتھوں لڳا پئے، ماشاءاللہ۔ ایندے پکے کھالے وین، جیندے نال اے پاݨی سپلائی کریندے پئے نے، تساں ݙیہدے پئے سو۔ ٻہوں ہی بہترین اور زبردست نظام کیتی پئن۔ اے تقریباً شتوت دا ٻوٹا ہے، توت دا میرے خیال تک۔ اے ایندا سیٹ اپ ہے سنگت۔ اچھا، ایندا ولا دھاوݨ دا ماحول ہی تہاکوں ݙکھیندے سے، دھاوݨ دھندے ہی سے اندروں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ سنگت، ݙیہدے پئے سو میرے پچھوں ساری سورج مکھی مکھی ہے، سورج مکھی۔ تے یار کافی لوگ آہدن کہ جیݙے سجھ ونڄے سورج مکھی سجھ دے پچھاں پچھاں لڳدی ہے اڄ کل۔ بالکل۔ تے پتہ کائنی ادا سعید آہدے کوڑ ہے، کائنی ہوندا ایویں، پتہ کائنی۔ ہݨ اگر واقعی ایویں ہے تاں تساں دوست جیڑھے تجربہ کیتی کھڑو ضرور ݙسیسو صحیح۔ ٹھیک ہے نا؟ کمنٹ اچ لازمی ݙسیسو کہ سورج مکھی جیݙے سورج ہوندے او اڳاہیں رخ کر ویندی ہے یا او یکدم اتھائیں کھڑی رہندی ہے۔ تساں آپ ݙسیسو کمنٹ دے وچ لازمی، لیکن میں نہیں منیندا۔ باغ پورا ماحول تہاکوں ݙکھینداں سورج مکھی دا۔ دادا، تساں راضی پیو؟ الحمدللہ۔ اپݨی ہے؟ اپݨی۔ چوکھے وگھے وین؟ اے 9 وگھے، 9.5۔ 9.5 وگھے۔ اچھا، ہݨ مقصد ہے کوئی لوگ مکئی رہیندے پئن، کوئی واڑ رہیندے پئن، انہیں دی پیداوار صحیح ہے یا ایں سورج مکھی دی؟ پیداوار ساریاں صحیح ہن۔ اچھا۔ بس ہر کوئی موسم دے لحاظ نال جیڑھا نا، جیڑھی جیڑھی موسم دے آ ویندے فصل، اوں ترجیح زیادہ ہے۔ مقصد ہے ایندے وچ محنت ذرا گھٹ ہوندی ہوسی۔ ایندے محنت بھی زیادہ ہے، ایندے ذرا چانس زیادہ ہوندے ایندے وچ۔ رائٹ۔ رائٹ۔ اچھا، ہک ٻی ڳالھ ہے ݙسیندن کہ ایندا جیڑھا سٹا ہے، سجھ دے پچھوں چندھاراں پھردے حقی۔ بے شک پھردے، ݙیکھو، اے سامݨے سٹا کھڑے تے اے پھردا ہوندے۔ ہاں۔ اے سامݨے، او ݙیکھو، او سٹا پھردا۔ اے سجھ دو ویسی۔ سجھ دو۔ اچھا، ایندی پیداوار کتنا مہینے دے وچ تیار تھیندی ہے، پکدی ہے؟ اے اساں رادھی کھڑے ہیں، ایکوں تقریباً جنوری کولوں شروع تھیندی ہے رہی۔ جنوری، فروری، مارچ، اپریل۔ ہاں، اے نہیں، مقصد سارے جنوری نہیں رہندے۔ اڳوں پچھوں کوئی جنوری کولوں ایندی کاشت شروع ہے، اے مئی، اے جون دے وچ کپی۔ جون دے۔ ہاں۔ اچھا، ایندا کیا کیا چیزاں بݨدیاں ہن؟ ہک تاں ایندا ایندا تیل بݨدے۔ جیویں اسوں دا سارا۔ اچھا، اے ولا کیندے استعمال تھیندا ہوسی؟ اے کھاوݨ دے استعمال۔ اچھا، کھاوݨ والا۔ ہاں۔ تیرے ناں کیا ہے جی؟ میرا ناں محمود احمد۔ محمود احمد۔ چوکھا عرصہ تھی ڳئے کاشتکاری کریندے ہوئے؟ میکوں کاشتکاری دے اوں رقبہ تے ٻہوں قدیمی ہے۔ میکوں ہݨ میں سال کھن دا ہے، بور کرائے۔ ماشاءاللہ۔ ہاں، اے رقبہ ہی اپݨا؟ ہاں، پہلے اپݨا۔ اچھا، مارکا دھانتے سے چس آ ڳئی ہے، ایمان نال تھکوڑے لڳے ودے ہن۔ تے زبردست جان ہی فریش تھی ڳئی ہے، گرمی ختم تھی ڳئی ہے، ٹھڈا ٹھار پاݨی آ، چس چاتی سے کھاڑا ہی زبردست ہے۔ تے سورج مکھی تساں ݙیہدے پئے سو زبردست ماحول نال ہے گدا۔ ایݙو والے مین روڈ چلدا پئے، ݙیہدے پئے سو۔ کڈھ جل دا، کڈھ جل، کڈھ جل۔ او روڈ دے اُتے کڈھ جل۔ سورج مکھی دے نظارے ݙیکھ۔ ہاں سعید، ایویں نا رہاؤں کیا اپݨی ٻئے سال۔ ݙیکھݨ نال ٻہوں خوبصورت نظردی ہے۔ ایویں نا۔ ݙکھا لے لوگ۔ اے اچھا مکھی، ماکھی ودی وی پہاڑی کھندی پئی وی۔ پہاڑی ماکھی دوستو، اݙر ڳئی۔ ایندا مٹھاس ہوسی ہیں۔ ڄلوں ہݨ۔ مارکہ اے، ماحول تہاکوں ݙکھالے سے، زبردست ماحول ہے۔ سارے ڈرائیور کھڑے دھپ دے اتے۔